السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد۔ قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب؟ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ مہروانیں چک ءُ اولاداں، بدقسمتی ءَ بچار۔ قالوا ما لنا في بناتك من حق۔ مارا گوں تئی قوم ءِ جنکاں چہ کار؟ مارا ہچ پیمیں حق ءُ حسابے نے گناہ۔ آ شریک زندگی ءَ کہ اللہ ءَ پہ چے مقصدی ءَ پیدا فرمائینتگ انت ءُ شمئے زند ءِ ہاڑ ءُ ہمراہی کرتگ انت، آیانی بابت ءَ ما لنا في بناتك من حق۔ مارا گوں تئی جنکاں چہ کار؟ چون رسول قوم ءِ پت ءِ حساب ءَ۔ هؤلاء بناتي، وقتی کہ اللہ رسول ءَ ارشاد فرمائے، یعنی منی قوم ءِ جنک، منی قوم ءِ چک، زالبول، گوں ہمیشاں نکاح بکنت، شرعی سانگ ءُ سودا بکنت ءُ وتی زند ءِ ہرچ تقاضائی، طلبی، حاجتی ہست چہ ہمدا پورا بیت۔ وقتی کہ سیدنا لوط علیہ السلام ءَ دیست کہ اے ہچ پیما پشت ءَ کنزوک نہ، تنی وقتی اللہ ءِ رسول اے نزان کہ اے مہمان چونین انت ءُ کئے انت۔ باز پریشان انت، یا اللہ، ما اے مہماناں چون کناں؟ اے تفسیراں باز گپ نوشتہ، چونکہ ادا جاہ وقت نہیں۔ هذا يوم عصيب، باز گرانین ءُ تنگین روچے مرچی روچ کہ منی عزت ءِ، منی مہمانانی عزت ءِ، منی اللہ ءِ حکمانی، اشانی انجام ءُ عاقبت چی بی؟ نوں لوط علیہ السلام ءَ فرمان کو کہ لو ان لی بکم قوة، دریگتے کہ منا اللہ ءَ یک ہنچیں زور ءُ طاقتے بداتیں کہ ما شما تمامیناں بجتیں، پچپتیں، بستیں، مان داشتیں، ختم کرتیں۔ کاش۔ یا تو منا اللہ ءَ ہنچیں طاقتے بداتیں، او آوی الی رکن شدید، یا کہ اللہ رب العزت ءَ یک مضبوطیں پشتے منا بداتیں۔ منا وترا ہمے طاقت ءُ زور مان بوتیں، یا منا ہنچیں پشتے طاقتے ببوتیں کہ ما ہما پشتے گورا پشتین ءُ آیانی میار بوتین ءُ آیانا لشکر کرتین ءُ بیاہتین ءُ شمارا گردن بور بداتیں۔ نوں اے فرشتہانی جماعت حضرت لوط علیہ السلام خدمت عرض کرت کہ یا لوط، انا رسل ربک، اللہ پیغمبر، ما اللہ قاصدیں، ما تئی گورا چہ اللہ طرف آہتگیں۔ لن یصلوا الیک، ہچ غم مکن، اتاں تئی سر نباں، تا ادا نیایاں۔ قرآن کریم تہا دگہ جاہے ارشاد الہی ہستے کہ اللہ رب العزت ءَ اشانی چمانا پچ گپت، چمانی روک کہ شتاں۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام آت وتی بانزلی پچ کرت۔ بانزل گوں اشانی چم ءُ جسم ءَ کہ لگتاں، اے کور بوتاں، ہر کسی پدی۔ تا سیدنا لوط علیہ السلام سر نہ بوت۔ فأسر بأهلك بقطع من الليل، پہ تو حکم اشیں اللہ پیغمبر کہ شپے یک بہریا، شپے یک حصہ یا وتی مردمان بزور ءُ درا۔ بزورش و درا وت وتی مومنیں ہمراہاں، وتی لوگ مردماں، وت تئی لوگ مردم دراہ تئی ہمراہاں، تئی امت سرا ایمان آروک تئی سرا کہ تئی امتاں آ ہم تئی ہمراہاں، بلے تئی چکانی مات تئی ہمراہ نہیں۔ الا امرأتک، تئی جنین تئی ہمراہ نہیں، تئی لوگی تئی ہمراہ نہیں۔ انہ مصیبها ما اصابهم۔ اشرا ہم ہما بلاہ گیرت کہ قوم را گرگا ہیں، یعنی ہما اللہ عذاب کہ قوم آئی تہا دوچار بی، تئی اے زال بدنصیبیانی شکار بی، تو اے ہم ہمایانی برابر۔ ان موعدهم الصبح، گوں صحب دمگا اللہ اے قول و وعدہ پورے بی تو اے معاملہ ختم بی۔ تو اللہ پیغمبر سوکی ات، سزا ات چہ اے قوم دستا، رنج و تکلیفی دیست ات چہ اے دستا۔ تو آئی خواہش ہمش ات کہ ہمیں دمانا اے آفت پر چہ اے قوم سرا مئے۔ فرشتے الیس الصبح قریب؟ زن صبح دور؟ صبح دور نہیں اللہ پیغمبر۔ صبح آیگا و اے دروازگ بند با، اے گپ، اے قوم، اشانی یاد و اشانی خبر قصہ ای بنت و پشت کپنت پہ عبرتیا، پہ رندی آؤکیں راج و قوم و ملتاں۔ تاکہ دنیا بگندی کہ پیغمبرانی دیم ء اوشتگ، پیغمبرانی دیم ء دارگ، پیغمبرانی خبر ء پروشگ تواضعی خبرے نہ۔ اے قصہ بیان کنگ بوتگاں پہ ہمے خاطری کہ انسان اے بزانت کہ ہر دور و ہر زمانگے انسان دیما اللہ کلام، اللہ پیغمبر، اللہ قانون و شریعت ہستیں۔ آئی پروشوک تن جاہی سر نبی۔ اللہ حکمانی پروشوک تن جاہی سر نبی۔ احمد سرگردان۔ ہمیں دائرہ تہا سرگردان، شپ روچ، وقت و فرصتی ہمدا گوزن تو انجام تباہی۔ دیمترا اے گپ انگا ہستن۔ ما شما گندیں کہ عاقبت الامر اے قوم سرا چے اہت و آئینی انجام چے بوت، تاکہ انسان عبرت بگرنت و وتا چہ اللہ نافرمانیاں دور بدارنت۔